ሰላማት أمل العالم تركو نيشانالي بيتساب كميت خانو كل سلام እግዚአብሔር ይመስገን በወገነይ ሰላምዬ ንስኻትኩም ሁን በብዛለኹም ወ ሰላምኩም ብዝሕ ተረፍ ክብለለይ በዓልተሙለ ተስፋያ እንኳዕ ድማ ናብ ቻናለይ ብሰላም መጻኹም ክብራት ኣሕዋተይ ናይ ሎማዓንቲ ቪድዮና ዝኸውን ከዓኒ ብናይ ሕተታትኩም መሰረት ሒዘየ ከችለ ዝኔኹ ሓንቲ ብሓንቲ ክነግረኩም እየ ናይ ሕተኹም ኮሜንት እናንበብኩ ማለት እዩ ብጣዕሚ ስለ ዝጠቕመኩም ብናይ ገዛ ዙርያ ተስርሑ ማለት እዩ ጽቡቕ ሓበሬታ ስለዝኾነ ሓደ እውን ዘይትፈልጡ ፍልጠት ስለዝኾነኩም እስካብ ቪድዮ ፍጻመ ተኸታተልዎ ንቻናለይ ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ነባራት ዝኾንኩም ከዓ ላይክ ሸር እናገበርኩም ንኽተበረታትዑኒ ብትሕትና ኢለው ላይክ ሸር ንትገብሩለይ ካብ ልቢ እናመስገንኩ እየ ማለት እዩ እነ ክብራት ኣሕዋቲ ናይ መጀመርያ ኮሜንት ታይትብል ሽንት ቤትኪ ብጣዕሚ ፈትየያ ቆንጆ ክንደይ ወዲኣ ንዝበልኩምኒ ሽንት ቤት ብካሪ እዩ ዛትሪዋ ኣለኹም ሽንት ብጣዕሚ ሰፋሕ እያ እኒሃ ብድሕሪት እውን ንውሽጢ እትው የበልዋን ብደገ እውን ንውሽጢ እትው የበልናያን ከም ዘለታ እዮም ናብ ሽንት ቤት ገይሮማ ብጣዕሚ ያሰፋሕ እና ክብራት ኣሕዋተይ ከባቢ 12 ካሬ እያ ናይ ሕዚ ዋጋ ዝኒ ሰራሚክ ብጣዕሚ እዩ ወሲኹ ብጣዕሚ በቲ ዝነበረ ዋጋ ግን ብዘይ ሰራሕተኛን ሲሚንቶን ናይ ሰራሚክ ዝበለ ከባቢ 15000 ወዲ ኣኒሃ ንበይና ማለት እዩ 15000 ክብለኩም ከለኹ ናይታ ሰራሚክ ብቻ ናይታ ጻሕሊ ደሞ ብ4500 የገዘያ ታጻሕሊ ብ4500 የገዘያ ግን ደሞ ድሕሪ 3-4 መዓልቲ ኸይደ እንኳን እዚ ምስ ሸሞንተ ነይራ ግን ሕዚ እንድዒ ሕዚ ብጣዕሚ ይወሲኹ ቤንዚን 500 ቤንዚን መጀመርያ ብትስሩዕ ዋጋ 200 ገለ ነይሩ ካብኡ 500 ኸይዱ ሰው በቃ ዓዊዱ ብጣዕሚ ከቢሩ ትራንስፖርት ኩሉ ኣቑሑት ከቢሩ ሕዚ ኸዓኒ ዝቀደመ ሰዓንተ መስገን ናብ 1000 ቅርሺ ኸይዱ እናት ዝንሂ ዕዳጋ ብጣዕሚ ስለዚ ተቀያየረ እንደኒ ኣይፈለጥን ብታ ኖርማል ዕዳጋ ግን ብ4500 ገዚእያ ነይራ ታጻሕሊ ዝረኣኽምዋ ማለት እዩ እቲ ተመሕሹ ዝመፀ ጽቡቕ ሓዩ ትናይ ቀደም ዘሎ ጎና ጎኑ ቋቁራቶ ኸይነ ግን ርስሓት ይሕዝ ማለት ርስሓት ይሕዝ እዩ ኣጽሪ ኸይን ውሽጣ ከዓ ተጽሪይ ትኽእልን ካሪአኩም መስኪን ዲያን ብደንብ ክትሪእዋ ማለት እዩ እንግዲህ ደቃ ቤት ወይ ማርያም ዛ ቪድዮ እዚኣ ዘላ ትሪእዋ ኢኹም እግረ መንገድኩም ተነሽንተ ይጻሕል ርእይዋ ጎና ጎኑ ቋቁራ የውልን ኣነ ድፍን እየ እንትን ኢለ ስለዚ ድፍን ስለዝገበርክዎ እቲ ቋቁራ ዘለዎ ጎና ጎኑ ናይ ቀደም ጻሕሊ 3207 ነይሩ ታኣነ ዝገዛ ኩሉ ግዜ ሕዚ ግንሳ ብ4500 ገዚኣ ብጣዕሚ ኣኽባር ስለዚ ብዘይንሳ ምሳኣ ደሞ ከባቢ 20500 ይውደኩም ኣሎ ግን በቲ ናይ ጥዑይ ዕዳጋ እዩ እምበር ሕዚ ኩሉ ካቢሩ እዩ ማለት እዩ ካው ካዕዲ ናይ ማዕጾ እዩ ማዕጾሲ ቅድሚ ቀለም ቀላሙ ዲኸይኹ ንዝበልኩምኒ ያው ባይ ዘ ወይ ቅድሚ ናፍቲ ቪድዮ መሕላፈይ ማለት እዩ ማዕጾ ምን ግዜ እዚ ማዕጾ እዚ ብዝመረተ ቁጽሪ ብዝዓገ ቁጽሪ ተቐልሞ ኢኻ እዚ ማለት ቀለም እውን ብዝረስሐ ቁጽሪ ተቐልሞ ኢኻ كل نجارس نتحدث إذا خرنا جزء نجار قلم يخون ناي مندر قلم يخون ناي معز قلم يخون سيراميك بيش عادي تحدث مبر قلمنا ناي معز قلمنا ناي مندر قلم نتحدث إذا خيرنا أجد أمجن مستحس زيجور كل سلز أنا خو ماشين كتجور اللي خلهم بدن بإذا ستنا ماشين جيرة تطعيمنا تماشين بهفايزوز بقى بهفايزوز هفانسرمو نفاس لزوزنا بزح بوتا إذا خيرنا سيراميك بلاش يو حدا من رأون يبلاش يو أنا تدليخن مرتي حزن أبنت إذا قال يمكن مع تقوم تكلمات خلقهم بماشين جن دقامي من قال يمكن يقاريك أن أنت درس حتى مع حفرز رسحه دقامي من قبل أي قاريك نجن خابز كل تخسره بيانس حدش جزاته خينو حدا زور مسكريو مرتي بدن بكيده مقاني مجرشا كيك ألمو حدا شعيط نحو موت معز مسكوا مجرشا عنك ألم يقوا مالتي كنياتهم نايت معز ألم زرسحو من تنكي تخسرات ألم يلاقيه ناي صراحة كي تخسر يلاقينا أنا حزي حدا زور ناي جزاه لميزة كأوقع ناي معز لميزة يوم مالتيو ماشين سلازوخان بتعمير سحوا قلنا تتريو صغير استهيم يخلكم تقاري مسير تقار انت تريو لكم حوري مسير مستسعدة كرا خلو مالتينا سلازي كم زي أتقبل
أبدليتكم ساعات ونديكم يا سعري قلبت جنزبي حتى كامبر زي سرح يلن لذي أنا خاني سعرنا وسعرنا خان سلية أما أخل جيريو سألم قني ود أخوان تام معصب ما أخل جيرة دحر معصب ما حدا كزيك ألم تقارينيا كأو دحري معصب زل رموت معصب وتماريسو تقالم كرس حنديو بيانس تقالم تحت أبايس لازخنا حتى بكسر إيه بزولي أنا حاسبة سبب ما خيره منامن كاو بماشين بالتالي صبع نزل كون بير كاوني أبعيو جن مور تماشين بدن بنخستيو نخروت معصيو إن كرات حواتي بير كاون بير كاسي يقبعيو تشجر يولن كاو خالي كبرات حواتي نيتقالن واقع نجيركم إيه خلتش حن شوعتنا كثلاثة شحن كلتا نجازيو كلتا جزي ثمن على سي جازيو أنا تحنتس أخي لاس كترفني أزول كوا يترف لك كترفني أخل النون كلتا قالن حمشت لترو أخوان أنا 4 لتر أتحس حنتي لازم شو مون لتر جازينا تا خالي تجن زجاز أخوة أيود أخوان خاوخ عني تينر ويكعبين زي الجير كايزوز بس أنا تينر يجازيلو تينر خوين دمو تعشقو أنا في تزجاز أخو ساعات نزات ريوال لهم زاقالو نزيعة حمشت لتريا بثلاثة شحن شو عاد متني جزية هتمتيا إكسباير دوني خانتن زي حاوس اللي يتولن تخكلنا تيناريا مالتي بتيناري زاز تخكلنا لايك ألم مزازي تيناريو بينزل وني كبرايو جن بينزل ياو نخان نسالكا تزيو خينو تخكلنا مزازي تينار حزين ليتر بشو منتمي تحساب يا جزية 3 شحن شو عادتن ككافل نحمش تري تربل وامو هندي كم تمزق أبز نورمال سئلك بليتر زشوت وجن بزح نجس لازم حاوسلو خاوخ عس لازم نفس إكسبيرس لازم خون خاوي جزء أخو نمبر شو بيتقرشون نيرو يبينزلون حمش تاوي يتقرشير بعد 8 نيرو حاجة جن بينزل شعت 100 الناس حقرشي بس يحب كل خبير بنقشته بحنطيت أيام ليت أو مالتينا باي ذا واي صقيل عيني عميته يأتي ينبر بقى سرحتني يوكركا صباح يبلكا ندحر صباح يبلكا نصباح مي قصركا اقحت غزي خامو تزاجاجو كاوقعن كيمصي وعل بطعمي مزستاغاغو لخا سرحتني ناي زعدي بقولك دمو اقحتنا خبري خيد نصباح تبحال ነገር بطعمي واغا تخفلكانا زلل كان تسعقوتي خان تسلقيخا كتسرح زحاسبكا سرح مسرحيا نصباح دحر ورحي دحر صومن قال زبحال كي تحسب اي واغا زوسخنا انا حزي بفصم تأمر بينزل يوسخ يوحد يوسخ يلي حسكو نيرا مكنياتم تزوسخون سلازيك قال بطعم وسخ سلازنابرا مالتينا هيو تحرق بينزل بحنت معلتك 480 وشح قرشي 520 موسى معلت مالت زي يا زرفيا قحلاتي زرفيا يزي بحازيرنا زرزر كبرات حواتي حزي كل خبير ايو ترقاقعو حزين بزو اندعي نجازا مسرحس زخون يكون نسجزيزي مكنياتهم زتخكلن على غازي كونا ناي بلو اي بقى ناي زيس توم نغارس بطعم بقى ايولا صلنا الله سلازي ترقاقعو نمباليو سلازي كرات حواتي ياو كم ديات مسل جزا هنقليم كي حدش جزا تخوين جزا هنقليم يمكن كي وداخل مع زقلما ندحر نبار كوينو دمو مع زقبشتاك تحدثات خوين كن دمو مع زخني حديث كن كاوخاني بقالن جيركن تدقمو جزا خنوون فايل الكن مالتيو كاو دمو كبرات حواتي كالي حتو دمو تاينيرو نايزات هينرنا نايزاك ألم نبينا أراز إلنا زوالكناني بناي سبرت شانال أريز أيو لغو بوخلق الكنية مالتيو زقلم زي تاي لينت نزل كناني منم لينت كيولن حبري نحبر دايمبر ما تحبر دس نخبلك ايمبر زتفلي نجر اللي ايكونن مالتي كبرات حوالي كوخاني معصخي ألمنيوم دي برات نزل كناني معصي برات عصاف لاميرا خوينو بتقدامي درجة مالتيو انا ألمنيوم تخوينو قلم كا سيراميك جير كاناي ميجرشا فينيشينغ مسبصح خا مجرشا لك غزا خطات مسلكا اي حتغطما ألمنيوم ام مجمريا خونا ام مجرشا حبري قلم اي قبان ناي مجرشا فينيشينغ كوين يزمصنا ناتي لاميرا عصاف لاميرا بتقدامي درجه خوينس عصاف لاميرا يزبحال نا نعو دمو قلم يليو بزرسحو بزعك اوزر نعلم كاي اخات نبرنا انا بطعم استسحاتكو ነገር ተልዩ ማለት بطعم يفتنن بطعم زي تريول لكم قلم بينزل ስለዝሕወሶ ጥምቴላ ስለዘይخير ጉልበት ስለዝሓትት ማለት እዩ بطعم ስለዘድከመኒ
ዋጋ ስለ ዝኽፈለንስ ዝኹሉ ጉልበት እንተልእወሲ ንምንታይ ኣሉሚንየም ዘይምገዛእ ክዝብል ተናሲሐ ካልኣይ ከዓኒ ናይ ቀለም ክትቅልም ናይ ሰራሕተኛ ክትኸፍል ብዙሕ ዋጋ እዩ ተደሚሩስ ንእሽተን እዩ ኣሉሚንየም ተኸበረ እምበር ዳርጉ እዩ ናይ ቀለሙ ናይ ሰራሕተኙ ናይ ዕድመ ልክዕ ከነኣልምካ ትኸደ ወፃኢ ናብኡ ተእቲኻዩስ ያው እዩ ንምባል እታ ቪድዮ ገሊፀያ ነይራ እምበር ናተይ ብረት እዩ ኣሉሚንየም ተኾይኑ ኣይቐባእን ግን ንጥንካሬ ቪላ ገዛ ኣብ መሬት ተኾይኑ ዋላ ህድም ኣብ መሬት ተኾይኑ ግን ንጥንካረን ንሌባን ግዛዕን ብረት እዩ ፅቡቕ ኣሉሚንየም ብቐሊሉ ዝኽፈትን ዝስበርን እዩ ምንም እኳ ኣይዘዓግ ምንም እኳ ኣይፀልም ኣይርሳሕ እምበር ንጥንካሬ ግን ሰማይና ምድሪ እዚ እዩ ጠንካራ ማለት እዩ ካብኡ ከዓ ደቂ ዓበይቲ ወይ ይቅርታ ካብኡ ከዓ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ናይ ሳሎን ማዕፆ ክንደይ ወዲኡ ንዝበልኩምኒ ሕዚ ማዕፆ ብቲ ድሕና ዕዳጋ እንኳን ዝነበረ ብ6,000 እና 6,500 ነይሩ ሕዚ ሳሎን ትሪእዋ ኣለኹም ዓባይ ስለ ዝኾነት ብዙሕ ብረት ስለ ዘየእቱ ካሪኡ ዕብይ ዘለ ስለ ዝኾነ ዋጋ እውን ቅንስ የብሉ እዮም ኣብቲ ንእሽትያት ማዕፆ ትሪእዎ ኣለኹም ግን ብዙሕ ብረት ስለ ዝበልዖም ንካሬ 6,500 ይሰርሕዋ ታሳሎን ደሞ ብ6,000 ቅርሺ ይሰርሕዋ ማለት እዩ እና ክብራት ኣሕዋቲ ሕዚ ከምኡ ነይሩ ብከምኡ ተኮይኑ ሕዚ 9 ካሬ ክራባሕ ብ6,000 ክንደይ መፀሎ ኮሜንት ፃሓፋለይ ኣባዝሕኦ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ንኣብነት ሕዚ ሳሎን ናተይ 9 ካሬ እያ 3 ብ3 3 ክራባሕ ብ3 እንተይልናዮ 9 መፀሎ 9 ክራባሕ ብቲ ብጣዕሚ ቅናሽ ዝኾነ ዋጋ ብ6,000 ይሓሲበዮ 54,000 ይመፀሎ ማለት እዩ 54,000 ይመፀሎ ብኣሉሚንየም ተኮይኑ ደሞ ብታ ቅናሽ ዋጋ ብ15,000 ቅድሚ ወርሒ 2 ወርሒ ዝጠየቅኩ ወይ ሕዚ ጠየቅኩ ንስኸ ዝኸውንዋ ግን ሓፈሻዊ ንምድማር ክጥዕመክን 3 ክራባሕ ብ3 9 ትመፀላ ኣሉሚንየም ሕዚ 15,000 ነይሩ ክራባሕ ብ15,000 ክራባሕ ብ15,000 ኦ ማይ ጋድ ብረተይ ዳ ትሕሸኒ ወይኔ ክዲ ፈላ በስመ አብ ኣምንን 9 ክራባሕ 15,000 ማለት እዩ 135,000 መፂኡ እንግዲህ እዚ ግን ምስ መስትያቱ እዩ ምስ መስትያቱና ምስ ኩላ ሙሉ ነገር 135,000 መፂኡ እንሆ ቀለመይ ትቕልማን መስትያተይ ትገብራን ናይ መጨረሻ ዕዳጋት እዚኣ እያ ማለት እዩ ብረት ሕዚ 135 ኣሉሚንየም ተይልናዮ 9 ክራባሕ ብ6,000 እንተይልናዮ 54,000 ክድመር ናይ መስትያት ደሞ ንሂና መስትያት ሕዚ 7 ካሬ መፂእ ተይልናዮ ክድመር 7 ክራባሕ ብ3,000 300 ምስ መስትያታ 77,000 ትመፀላ እዛ ብረት ማለት እዩ ናይ ቀለም ደሞ ናይ ቀለም ናይ ሰራሕተኛ 5,000 ሃባ ምንታሓንቲ ማዕፆ ከባቢ 80 ገለን ሽሕ ያ ክብራት ኣሕዋተይ ዋጋ ግን ብጣዕሚ ልዩነት እኒሄዎ ብረት ብጣዕሚ ይሕሳር ግን ያው ንኣለምካዮ ኢኻ ትኸይድ ጥንካሬ ግን ብረት ጠንካራ ያው ንጉልበት ዝኣክል እዩ ኣሉሚንየም ዝቐለካ እምበር ኣሉሚንየም ብጣዕሚ ክባር እኒሆ ማለት እዩ ክብራት ኣሕዋተይና ብከምዚ ጌርክን ስርሖ እንግዲህ እዚ ተሓትዎ ኮሜንት እዚ ነይሩ ዝረሳሕዎ ነገር ተለይ ከዓ ኮሜንት ጻሓፉለይ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ይትረስዑ እዛ ሽንቴት ያው ሪኢኹም ማይኹም ንሳ እያ ጠፍጣፋ ነገር እያ ዝቋቑራ ነገር የብሉ ብጣዕሚ ምርጥ ጻሕሊ እያ ምግዛኻ ዘይቀረይካ ጥዑይ ኣቕሓ ምክንያቱም ምስራሕቲ ኮይኑ ፅፍፍ ዘለ ስራሕ ኣይኮነን ደሞ ምግዳፍ እያ ናተይ እውነት በቃ ፀርፀር የቢልኒ ርእሰ እየ ዚርኒ ብጣዕሚ ጥዑይ ኣቕሓ እዩ ዝመርፅ ገንዘብ ይሓፅረካ ካብኡ ከዓኒ ወይ በስመ አብ ብቻ ከቢድ እዩ ብጣዕሚ